كنا في بنزرت، اليوم في تمغزة. تمغزة هي بلاصة مزيانة على الاخر موجودة في توزر في اقصى الجنوب. تنجم تقول لهنا عندك توزر، عندك تمغزة، عندك ياسر بلايص. تمغزة بلاصة مزيانة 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 على الاخر، فيها شلالات، فيها غابات، فيها واحات، بالرسمي بلاصة من وحي الخيال، تنجم تتفرهد فيها على الاخر، وحتى وتلة فيها وتلة مزيانة على الاخر. باش نعملوا دورة اللي هنا في تمغزة، عندنا نخل، عندنا ياسر حاجات باش نمشوا تو الشلال مزيان وكبير موجود لهنا في تمغزة، باش نصوره لكم ونصور لكم ياسر بلايص مزيانه كيما نشوفوا البلاصة اللي موجود فيها تو. لهنا شوفوا الواحه الكبيرة هذه والغابات ما شاء الله، بالرغم اللي هو راهو ثالث عيد، يعني ماناش باش نلقوا برشا عباد، هذيك علاش اخترت انجاها. اما هي بلاصة راهي بالرسمي classe وعبادها باهيين على الاخر. تمغزه هذه ال zone وين الشلال. شوفوا لهنا عندكم تحبوا تاكلوا حاجه، تعملوا قهوه، اي حاجه. زيد كيف كيف باش تلقوا ال panier spécial كيما تشوفوا لهنا، ال panier كله spécial، حتى كي تشوف لهنا restaurant ولا حاجة تلقاه بالطابع العربي القديم، تلقاه بك الطابع نتاع كيما نشوفوا خيم. بالحق حاجة مزيانه برشا، وريحة النخل وريحة الشجر بنينة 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 على الاخر. هذاك ال panier القديم، ما نعرفش هذه يمكن كانت قهوة ولا كانت حاجة، الحقيقة محروقة البلاصة ولا مكسرة. كما تشوفوا هذا باش معروفين هنا في توزر، ومعناها في قبلي وتوزر وبلايصه هذيا معروفين بال panier هذا، بالطريقة اللي يبنوا بها بالحجر هذا كما نشوفوا هنا، حاجة spéciale. panier معروفين بهم كان هما. البلاصة هذه محروقه، ما نعرفش يمكن كانت espace تبع قهوة ولا حاجه. هنا كما تشوفوا غابات وشجر ونخل، حاجة واو. وزيد الطقس لهنا مع 6 متاع العشية جنة جنة بمعنى تم الكلمة. إذا أصدقائي باش نمشوا مع بعضنا توا كما حكيت لكم للشلال هذا. piscine، normalement كان piscine هذا ومسكر، ما فهمتش، ثم ياسر حاجات تحسها تسكرت. صحيح هذا كان piscine كيف كيف تسكر، مانيش عارف السبب. شلقوا مرات تحس التصويره تدور، هذيك الكاميرا قاعد ندورها من الجهة اليمين، معناها من قدامي direct. اوه صوت الشلال روعه الحقيقه، صوت مزيان على الاخر وراحة نفسية مزيانه على الاخر. انا تو هابطين باش نمشوا نعملوا طلة على الشلال الموجود في تمغزة. هذا هي يا تمغزة يا تمغزة، مش عارفين، بالله اللي يعرف يقولنا، يا اما تمغزة يا اما تمغزة. شوفوا اللي هنا تفرج الطابع نتاع توزر ونتاع الجنوب، هذوما القلول والفازات. بالحق بلاصة مزيانة مزيانة مزيانة. لهنا كيف كيف ما شاء الله طاوس، شوفوا الطاوس، ان شاء الله يحل الليل يا رب. هرب هذاك طاوس. شوفوا انتم المشهد لهنا محلاه والقعدة محلاها، والله بالرسمي اختراع، وظهرت بلاصة مزيانة على الاخر ما في باليش بها كيفك الجملة تمغزة. كيما نشوفوا لهنا هذه قاعدة، اما احنا جينا مع العيد يعني ما فماش restaurant ات تخدم ولا حاجات هكاك تخدم، كلها بلايص مسكرة. هذا ثالث عيد احنا توا. السلام عليكم باشا، كيف الحال؟ restaurant يخدم هذا ولا ما يخدم؟ تو ما موجود معناها منيات وموجود ماكله كل شيء. باهي نعملوا دوره ونجو. باهي يا باشا ربي يستر، نجم ندخل؟ عايشك يا باهي. من وين؟ قابلني طاووس تو تبعكم انت. مرحبا بكم. السلام عليكم باشا. السلام عليكم، ربي يعينكم، لاباس عليكم. ليش اسمه ال restaurant هذا؟ restaurant cascade. cascade ما شاء الله. الديكور هذا والفز الكل عاملينهم انتم؟ ما شاء الله مزيان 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 يهب. هاني اختراع على البلاصة برجولية مزيانه مزيانه، ان شاء الله ربي يسترك وربي يبارك لك، يعيشك يا باهي. طيبين العباد، طيبين طيبين. على الاخر. بالحق ناس الجنوب فيهم حاجة spéciale. هو طو صاحبي المعلم يجي حل ليلك، يجي هو الطاووس. ما شاء الله، ما شاء الله، ما شاء الله. بالحق الطاووس نحسه حاجة كائن أسطوري ولا ما نعرفش كيفاش نحسه بالحق حيوان مش عادي. ما شاء الله. وصلنا للشلال، فما عباد لهنا الحقيقة لازمنا نجيب حق. شلال صغير هذا، مش شلال كبير، ممكن نعملوا غطسة. ما شاء الله، هذا شلال صغير مش. اوه برد ونسمة ما شاء الله. اوه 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 اوه. ما شاء الله، ما شاء الله. بلاصة بالحق كي قلت لكم تونس راهي تنجم تلقى فيها بلايص محلاها. لهنا كيما نشوفوا احنا منا جبل ومنا جبل، معناها هذا واد normalement كيما نشوفوا لهنا، وهذا البحر او هذا الشلال. ما شاء الله. شوفوا ما بارد على الاخر هابط مني. الحق بلاصة 100 على 10، مش 10 على 10، هذه 100 على 10. أما هذا الشلال normalement أكبر من هكا، خاطر كيما نشوفوا ال trace نتاعو ها ويني غادي، معناها normalement راهو هابط كبير. فما ما نعرفش، يمكن على خاطر صيف ولا حاجة، ولا هما يتحكموا في القوة نتاعو ولا حاجة كيكا. أما حتى هكا ما شاء الله. شوف روح نعوموا عادي، قول والله هذا هاري باش نعملوا عومه تحت الشلال. يقول لك الماء نتاعو مبروك ولا ما نعرفش كيفاش يسموا فيها لهنا. تو كي نكملوا الاخر واش نلقوا؟ اخر شيء هذا واد. ثم شلال الاخر حتى نمشوا له. اما بلاصة واو برجولية. ثلاثة بلايص ملمومين في بلاصة واحدة، عندك غيب، عندك كيف كيف جبل، وعندك شلال. تصور انت عندك شلال هابط لك من جبل، والجبل هذا الماء نتاعو ولا نشوفوا الماء اللي هابط من الشلال يمشي معناها للنخل ما شاء الله لهنا يسقيه وكل شيء. هذه قدرة ولا هذه نعمة من عم ربي. كيما نشوفوا بلاصة مزيانة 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 تهبل، أقل ما يقال عليها جزء من الجنة. البلاصة هذه وين موجودة؟ موجودة في تمغزة. يعني في تمغزة عندك الشلال هذا وعندك شلال آخر باش نمشوا له توا، بمعنى أتسمى الكلمة راهو هكا تركينا نحيتها من الجنة وحطيتها لهنا. هذه بلاصة أخرى، هذا الماء ما نعرفش من وين هابط، هو الماء يهبط من فما كيما نشوفوا من الجبل غادي ولا من الواحات غادي، الماء ما شاء الله يهبط فما، ونشوفوا إلا هنا يمشي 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 ويهبط للشلال في الجهة اللي كنا احنا فيها غادي. حاليا اصدقائي كملنا من البلاصة المزيانه هذه اللي حكيت لكم عليها. الحقيقة ما نعرفش اسمها، مانيش عارف البلاصة دي وش اسمها بالضبط، وباش نمشوا توا للشلال الثاني. يعني احنا كملنا l'espace هذه كل درنا فيها، الحقيقة لازمها نهار كامل، تمغزه لازمها اكثر من نهار، لازمها اكثر من نهار باش تنجم تدورها وتمشي للبلايص المزيانه كلها. اما البلاصة هذه درناها خفلف، وباش نمشوا توا للشلال الاخر قبل ما تظلام الدنيا. احنا توا اصدقائي وصلنا للبلاصه الثانية اللي هي الشلال الثاني اللي حكيت لكم عليه، اللي هو اسمه الشلال الكبير. الشلال الاول هذاك شلال صغير، توا باش نمشوا للبلاصه الثانية اللي قلت لكم عليه. الشلال هذا اكبر برشا من الشلال الاول، اما ما همش بعاد على بعض. السلام عليكم، ربي يصون. باش نعملوا في دوره، والتالي فما السوق معناها نتاع الاكل، الحاجات التقليدية والفازات نتاع البلاصة هذه، معناها نتاع توزر، اللبسه نتاعهم والفازات هذوك نتاعهم. توا باش نمشوا كما حكيت لكم للبلاصه الثانيه. السلام عليكم. شوفوا احنا توا ماشيين للشلال الثاني. حقيقة ماهمش بعاد على بعضهم، هذا ينجم يعوموا فيه. عاملين الفازات هذوما. الاولاني الشلال الاول داير بيه مخل وبرشا حاجات، الشلال الثاني داير بيه جبل. شوفوا ما شاء الله. إذا أصدقائي فما برشا عباد، ما نعرفش الصوت واضح ولا، أما فما برشا عباد تعوم عادي لهنا، أنا يجوا لهنا يعوموا عادي كما حكيت لكم، يقولوا إنه الماء هذا معناها مبروك وكل شيء. توا باش نمشوا رحلة البحث على منشفة وشهرة، خاطر الفوق فما سوق نتاعك الفازات التقليدية اللي حكيت لكم عليها وكل شيء. باش نمشوا غادي نشوفوا نشروا شهرة ومنشفة ونرجعوا لهنا نعملوا عومة. ما لقيتش باش ندخل بدبشي خاطر ما فما حتى حل. النسمة الباردة والريحة الطيبة وال vibe اللي موجود لهنا ما شاء الله، حاجة بالرسمي تشاهيك على الاخر انك تدخل تحت الشلال، خاطر ظاهر معناها ما شاء الله بلاصة مزيانة على الاخر. اذا انتم باش ندخلوا كما حكيت لكم للسوق التقليدي والفازات اللي موجودة لهنا. شلايك ولاد موجود؟ شلايك ولاد موجود؟ وين؟ هذوما شلايك توزرية معناها، شلايك معناها. ما شاء الله. طاح سامحني. إيه. هيك تسع، خذ حق المنشف. بقداش ليك؟ باهي تو نشوفهم. هاي ربي يسترك. شرينا المنشفة، أما منشفة بركة ما عندنا حتى حاجة أخرى. منشفة وفت الحكاية، منشفة ب15,000. تو باش نرجعو نعملو عومة في الشلال. يهبل برجولية ما تنجمش تقاوم الحق نتاع ربي، ما عندك حتى حل، يا تعوم يا تعوم. بالحق ما مبروك ما بنين ما بالحق طيارة، تجربة بنينة على الآخر، تجربة طيارة على الآخر. أول مرة نعوم معناها في شلال نتاع ما هابط من جبل. إن شاء الله الكاميرا ما تفسدش يا ربي، إن شاء الله ما تفسدش، أما نحبكم تشوفوا حاجة مزيانة هي. بالرسمي حاجة واو. تمغزة 10/10، bon plan بامتياز. العومة في الشلال 200/10، مش 10/10، حاجة واو. ميرسي تمغزة، حاجة ما شاء الله. تفرج جبولات كما تشوف، جبولات دايرة بيك من البلايص كل. شلال العومة فيه مزيانة، كتقول الخير هابط لك من الجبل، كتقول ربي سبحانه قاعد يهبط عليك في الخير والشفاء من الجبل. اقسم بالله دخلت داري يوجع فيا، خرجت لاباس عليا، ما نعرفش هذا سحر، حاجة spéciale، حاجة spéciale. عملت غومه انا والولاد، بالحق عملنا عومه عسل. باش نمشوا توا نكملوا الدورة نتاعنا ونكملوا ال vlog. ما نعرفش est-ce que واضح ولا ماشي واضح، الكاميرا والدنيا ظلامت والدنيا دخلت بعضها، ولكن هذه كانت partie من تمغزه، هذه كانت تمغزه المزيانه، بلاصة طيارة على الاخر، جبال على واحات على غيب على شلالات على عباد مزيانه على ياسر بلايص تهبل في البلاصة هذه. هذه قولوا رانا درنا 20%، 40% بالبلاصه دي، مازالت بلايص اخرين نجموا ندوروا فيهم في تمغزه، مازلنا نجموا نصوروا. هذا كان vlog بامتياز، 10 على 10، كان bon plan في تمغزه. ميرسي تمغزه، ان شاء الله يعطيكم الصحه. واي انسان وصل لاخر ال partie هذه، حاب نقول لك يعطيك الصحه، وان شاء الله ربي يرزقك وربي يبارك لك. ما تنساش ال j'aime، ما تنساش l'abonné، والى اللقاء.